السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل وکھرا ولاگر تے فیس بک the page وکھرا ولاگر۔ اڄ تاریخ ہے 31 تے بروز ہفتہ۔ تے ٹائم ہے سویرے دا تقریباً کوئی 8 دا۔ اے جیڑھا خوبصورت علاقہ ݙیہدے پیو، ایندا ناں ہے ٹھل حمزہ۔ ٹھل حمزہ ٻہوں ہی خوبصورتی دا اے حامل علاقہ۔ تے خان بیلے کنوں تقریباً کوئی 20 کلومیٹر دی دوری دے اتے اے علاقہ ہے۔ تے اگر سرکی کنوں آوسو، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، خان گڑھ ڈوما، سرکی، سرکی پتݨ کنوں آوسو تاں تقریباً کوئی اتھوں ہی 6 توں 7 کلومیٹر دی دوری دے اتے علاقہ ہے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، خوبصورت وسیب ہے، چھوٹا جیہا شہر ہے۔ تے ایکوں ارد گرد ڈھیر سارے علاقے لڳدن، ٻیٹ لڳدن، کافی ایکوں علاقے لڳدن۔ زرخیز علاقہ ہے۔ اتھوں دی جیڑھی کاشت ہے، گندم تھی ڳئی، کپاہ تھی ڳئی، کماد زیادہ ہیں پاسے، کماد دی فصل بہت زیادہ ہوندی ہے۔ کنولا تھی ڳیا، پیدا گیر علاقہ ہے۔ ایکوں چاروں طرف ٻیٹ لڳدن تے ہر ضروریات زندگی دی چیز اتھاں کر مل ویندی ہے۔ ہݨ جیڑھی جاہ تے میں آ ڳیا، ہݨ آ ڳیا چمبی چوک۔ اتھاں ساݙا ہک دوست ہے ڈاکٹر شاہد صاحب، تے اساں اوکوں ملے کائنی، ذرا جلدی آئی ڳئے سے پئے۔ تے ٻہوں ہی پیارا تے خوبصورت علاقہ ہے۔ میں ہیں پاسے جیڑھا سفر کریندا پیا ہاں، جیڑھے پاسے میں پتݨ والے پاسے سفر کریندا پیا، سرکی والے پاسے، سرکی پتݨ تے، ہو سڳدے سرکی پتݨ تے چلیا ونڄاں یا موہاݨے والے پتݨ تے چلیا ونڄاں۔ اتھاں پولیس چوکی ہے، سکول ہے، دیہی مرکز ہے، ہسپتال ہے سرکاری۔ ٻہوں ہی پیارا علاقہ ہے۔ جیئیں تہاکوں ݙسیم، جیڑھی کاشت زیادہ اتھاں تھیندی ہے، او کماد دی تھیندی ہے، گنے دی تھیندی ہے۔ سویرے the time ہے، تقریباً ٹائم ہے 8 دا۔ اڄ وی کوہیڑ پیا کھڑے تے ݙیہاڑ ہے ہفتے دی تے 31، تاریخ ہے 31۔ اے اساں پولیس چوکی کنے آ ڳئے سے ہیں ٹائم۔ میری ٹھل حمزہ دی پولیس چوکی ہے، سامݨے تساں ݙیہدے پیو سو۔ سڑک بہترین ہے۔ تے اتھاں اساں مڑدے پیوں ٹبی جھلݨ، 2 کلومیٹر دی دوری تے ساݙے کنے سائن بورڈ تساں ݙیہدے پیو سو، اساں مڑدے پیوں تے اساں ہݨ آندے پیوں موہاݨے والے پتݨ کنے۔ ڈاکٹر حضور بخش صاحب تھی ڳیا موہاݨہ، چکر والے موہاݨے۔ دوستو، میرے پیج کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں وی سبسکرائب کریسو۔ اصغر خان میرے نال ہے۔ تے سردی فل ہے، ہتھ ٹھڈے یخ تھی چکے ہن۔ کوہیڑ جاری و ساری ہے سارے علاقے دے وچ۔ اے تساں ݙیہدے پیو سے کوہیڑ اوویں ہے۔ اساں ہݨ اے ٻیٹ بھتڑ والے پاسے تے اے پاسا چاتی آندا لنک روڈ۔ تے دوستو، میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔